آ ڳیا جوڳی بابا، آ ڳیا، دلیں دے راز ݙسا ڳیا۔ اے ہتھ دیاں لکیراں ٻولیندن، اگر جوڳی بابا دے کوں ہتھ ݙکھیسو تاں تہاݙے دلیں دے حال ݙسیسے۔ آ ڳیا جوڳی بابا، آ ڳیا، دلیں دے راز ݙسا ڳیا۔ جوڳی بابا ہتھ دیاں لکیراں ݙکھدے؟ میں وی اپݨے ہتھ دیاں لکیراں ݙکھویندی آں۔ او بابا، او جوڳی بابا، ایݙے آ، ایݙے آ۔ جوڳی بابا آ ڳیا، دلیں دے راز ݙسا ڳیا۔ جوڳی بابا آ ڳیا، دلیں دے راز ݙسا ڳیا۔ جی ٻچہ۔ بابا، میں سُݨیم تساں ہتھ دے لکیراں ݙیکھدے وے، جی ہاں، نصیب ݙسیندے وے۔ جی ہاں، جی ہاں، بالکل۔ میݙے ہتھ دے لکیراں ݙیکھو ہاں۔ ٻچہ، تیݙے نصیب تاں تیݙے چنڳے ہن، پر ہک وچ مسئلہ ہے۔ کیا بابا؟ او میں نہیں ݙسا سڳدا تہاکوں۔ بابا، ݙسا میکوں کیا ہے؟ نہ ٻچہ، میں نہیں ݙسا سڳدا۔ بابا، نہ، میکوں ݙسا۔ ٻچہ، تیݙی جتھاں شادی تھیسے، تیݙا گھوٹ گھونگھٹ چیندے ہی مر ویسے۔ نہ نہ بابا، اے کوڑ ہے۔ اے تساں کوڑ مریندے پئے وے۔ ٻچہ، ہیں سانگوں میں تیکوں نہ ݙسیندا ہم۔ جوڳی بابا کوڑ نہیں مریندا۔ اے جیڑھا بندہ وی تیݙے نال شادی کریسے، او تیݙا گھونگھٹ چیندے ہی اوندے ساہ ختم تھی ویسن۔ بابا، اے کیا آکھیندے پئے وے تساں؟ میں صحیح آکھدا پیا ٻچہ۔ کیا؟ اے بابا کیا آکھ تے ڳئے؟ جیڑھا تیݙے نال شادی کریسے، او مر ویسے؟ ایندا مطلب شاہد مر ویسے؟ میں شاہد کوں کینا مرݨ ݙیساں، میں کینا مرݨ ݙیساں شاہد کوں۔ خیر تے ہے یار، کیوں سݙی میکوں توں؟ شاہد، میں تیݙے نال ڳالھ کرݨی ہے۔ جی فرماؤ۔ میں تیݙے نال شادی نہیں کر سڳدی۔ اے کیا بکواس کریندی پئی توں؟ اے بکواس سمجھ، بھاویں جو کجھ سمجھ، میں تیݙے نال شادی کینا کریساں تے کینا کریساں۔ او یار، اے کیا ڳالھ تھی ڳئی؟ پیار محبت میݙے نال کریندی رہ ڳئی، ہݨ تیکوں کوئی ٻیا پسند آ ڳیا ہوسے، جیڑھا امیر آدمی ہوسے۔ توں آہدی ہاویں نا، تیریاں سہیلیاں آہدن رکشے والا تیݙا ہووݨ والا شوہر ہے۔ یار ڳالھ سݨ، میں اگر غریب ہاں تاں ہیندے وچ میݙا کیا قصور ہے؟ میݙی ڳالھ سݨ، تیریاں سہیلیاں تیکوں آہدن نا کہ تیݙا ہووݨ والا شوہر رکشہ چلاوݨ والا ہے۔ میں صرف تیݙی خاطر بݨ ٹھݨ تے رہندا، میں صرف ہیں سانگوں کہ تیریاں سہیلیاں تیکوں اے نہ آکھ سڳن کہ تیݙا ہووݨ والا شوہر رکشہ چلیندے۔ میݙی ڳالھ سݨ، اگر تیکوں کوئی ٻیا پسند آ ڳئے نا، توں میکوں ݙس ݙے، میں زہر کھا گھنساں۔ کینا شاہد، میکوں تیݙی قسم، میکوں ٻیا کوئی کائنی پسند آیا۔ ہک ڳالھ ہے۔ تے بھلا کیوں نہیں شادی کریندی توں میݙے نال؟ جیڑھی ڳالھ ہے، توں میکوں ݙس، کھول تے ݙس میکوں توں۔ بس نہیں ݙسݨا چاہندی میں۔ کیوں نہیں ݙسݨا چاہندی؟ ایندا مطلب ہے کہ توں میݙے نال پیار کیوں نہیں کریندی؟ شاہد، میں تیݙے نال پیار کریندی ہاں، میں تیکوں زندہ ݙیکھݨا چاہندی ہاں، مردہ نہیں۔ کیا مطلب ہے؟ میں تیݙی ڳالھ نہیں سمجھدا پیا۔ میݙی ڳالھ سمجھ۔ کیویں سمجھاں میں تیݙی ڳالھ؟ کل ہک بابا آیا، میں اونکوں ہتھ ݙکھایم۔ میں آکھیا، ہتھ دے لکیراں ݙیکھ بابا میݙے۔ انہیں آکھے، ٻچہ، تیݙے لکیراں تاں میں ݙیکھاں، تیݙے نصیب تاں صحیح ہن، بہرحال توں جیندے نال شادی کریسیں، او جیڑھا تیݙا گھونگھٹ چیسے، او مر ویسے۔ اوئے، اوئے پاگل، اے ڳالھیں فلمیں چنڳیاں لڳدین۔ اے پہلے دور وچ ہوندیاں ہوسن، لیکن ہیں دور وچ ایہو جہی کوئی ڳالھ کائنی۔ اے جیڑھے جوڳی ودے ہوندے نا، بابے جیڑھے بݨے ودے نی، اے سارے فراڈ ہن، جعلی ہن اے۔ انہاں دی ڳالھ تے توں یقین نہ کر، توں میݙے نال شادی کر، میں تیݙا گھونٹ چیساں۔ نہ شاہد، اے بابے سچے وی ہوندن کوئی۔ بھلا ایندا مطلب ہے کہ توں ہݨ میݙے نال شادی کائنا کریسیں توں، صرف ہیں سانگوں کہ میں کدی مر نہ ونڄاں۔ تے اگر توں میݙے نال اللہ شادی نہ کرے۔ یار، توں جیلے میݙے نال شادی کائنا کریسیں، ولا وی تاں میں مر ویساں نا۔ ہݨ کیا کروں؟ میکوں تاں سمجھ نہیں آندی پئی۔ میں خود سمجھ کائنی آندی، میں خود پریشان ہاں۔ اچھا، ڳالھ سݨ، آپاں ول ایویں کریندوں۔ کیا؟ میݙا یار ہے نا گیڑی۔ ہاں، ہاں۔ اوندے نال میں تیݙی شادی کروا ݙینداں۔ میں نہیں کریندی اوندے نال شادی۔ اوئے یار، توں گھونٹ چیسیں، توں جیویں ہی گھونٹ چیسیں، او مر ویسے۔ او جیویں مر ویسے، ولا توں تے میں شادی کر گھنسوں۔ ویسے اے ڳالھ ٹھیک ہے۔ ہاں، لیکن گیڑی منیسے کائنا، بہرحال میکوں ہونکوں مناوݨا پوسے۔ بس ٹھیک ہے۔ نہ منے ولا؟ من ویسے، توں ٹینشن نہ گھن۔ بہرحال توں ہݨ گیڑی نال نا نکاح کرݨ کیتے تیار تھی ونڄ، ٹھیک ہے؟ توں اپݨے گھر والے کوں منا کہ میں جیڑھا نا گیڑی نال نکاح کریساں۔ ٹھیک تھی ڳیا؟ میں گیڑی کوں تے منیندا۔ میݙا یار ہے، میݙی ڳالھ کیویں نہ منے؟ اے تھی نہیں سڳدا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ توں گھر ونڄ، میں کجھ نہ کجھ کرینداں۔ ونڄ توں۔ عجیب رولے پا ڳئی۔ جیڑھا ایندا گھونٹ چیسے مر ویسے۔ یار، ایندی ڳالھ سچ وی تاں تھی سڳدی ہے کہ میں ایندا گھونٹ چاتم تے میں تاں اڳلے جہان پڄ ویساں۔ ایہو ڳیری کوں پوڄݨ ݙے۔ او وی ایں دھرتی دے اتے اونویں بوجھ ہے۔ ڳیریا! اوئے میݙا یار ڳیریا۔ وے او سہی شیدݨ۔ اوئے تیکوں میں آسمان تے لبھیندا ودام، توں میکوں زمین تے مل پئیں۔ میں کوئی خلائی مخلوق ہاں، میکوں اسمان تے ڳولیندا ودا ہاویں؟ یاری، میں تیرے کنے ہک ٻہوں ضروری کم آیاں۔ تے میکوں نہ نہ کریں پیا، میں تیکوں آہدا پیاں۔ توں میکوں او ݙیہاڑا ݙس جݙاں توں میݙے کنے ضروری کم آیا نیوی۔ ہر دفعہ ضروری ہوندے تے کتھائیں نہ کتھائیں کوئی نہ کوئی مصیبت چا تے امدیں توں اپݨے واسطے۔ میں نہیں یار، میݙی ڳالھ سݨ۔ ہاں۔ میں آہدا توں شادی کر۔ اوئے چٻل ہیں، تیرا دماغ خراب ہے، میکوں کون ݙیسے؟ اوئے تیرے کنے گاݙیاں ہن، تیرے کنے بینک بیلنس ہے، پیسے ہے تیرے کنے، توں شادی کر بس، میں تیری شادی کر وینداں، میں تیرا یار ہاں نا، یار یار دے کم آمدے رہندے ہن۔ اوئے یارا، توں تاں سوچیندا پئیں، لیکن جیکوں گھنسیں نا میݙا ناں، اے اڄ کل دیاں چھوہریں، او آہدن شکل دا سوہݨا ہووے جوان، بس۔ اے کاراں، موٹراں عام چیز ہے ہݨ انہیں واسطے۔ یار، میرا مسئلہ ہے نا، نجو نہیں نجو، میری معشوق۔ ہاں۔ اوندے نال میں تیری شادی کرویندا۔ نہ ہووے نا، لوسیا، بے شرما، میں ایہو جتنی بے دید تھی ڳیاں، ہݨ میں اپݨی یار دی منگیندی نال شادی کریساں؟ ݙیکھ گھن والا ڳیری۔ نہ بھائی نہ، میݙا ٻݙ مرݨ دا مقام ہے، لوک لعنتاں بجھے پیسن، اڳے تھوڑیاں پیاں وڄن، جو بھلا ٻیاں وی چاواں، آکھسن واہ واہ، یار دی منگیندی نال شادی کر گھدس۔ نہ او بھائی، کوئی ٻئے دا سر چا۔ یار، جیں ویلے میں تیری شادی خود کرویندا پیاں، تے کیا اعتراض ہے؟ ݙیکھ، میرا یار نیوی توں، اے ݙیکھ، میرے ٻدھے ہوئے ہتھ ݙیکھ چا، اے ݙیکھ، پتہ کیا ہے؟ نجو نا میکوں ہݨ اصل وچ ہک کائنی بھمدی، میکوں نا ہک ٻی چھوکری پسند آ ڳئی ہے۔ میں آہدا نجو نال تیری شادی کروا ݙیواں۔ ہاں، میں ہوں چھوکری نال شادی کر گھنساں۔ تے او کتھوں منیسے؟ میں تاں اوندے پچھوں وݙا لڳا، وݙا لکدا چھپدا رہ ڳیا۔ اے تے لوسیا۔ یار ݙیکھ، میکوں جیلے پتہ لڳے جو تیݙی منگیتر ہے، ولا میں پاسا چھوڑ ݙتم۔ بہرحال، میرا کم ہے ہونکوں منواوݨ۔ تیݙی بھیݨ لڳدی ہے۔ ہݨ میں سمجھ بھیݨ ہے نا ہݨ تاں۔ ہاں۔ جیلے میری نال شادی کرݨ تھیسے، بہرحال میری ڳالھ سݨ۔ ہاں۔ توں شادی دی تیاریاں کر۔ اچھا۔ کل شام کوں تیرا ہوندے نال نکاح ہے۔ نہ کر، مذاق تاں نہیں پیا کریندا میں نہیں کردا پیا مذاق، اے ݙیکھ، اے ݙیکھ، توں اے ݙیکھ، آ ونڄیں ٹائم دے اتے۔ تیرے ہتھ، میرے ہتھ ٻدھے ہوئے ݙیکھ یار۔ یار، ہتھ ٻدھے تاں ݙیکھ۔ ماݨ رکھ۔ اوئے ماݨ تاں رکھی کھڑاں، ہوں جواب ݙے ݙتا تاں میݙا گھاݨ نکھتا ویسے۔ اوئے نہیں تھیندا یار، کجھ نہیں تھیندا۔ میرے تے یقین کر بس، توں میرے تے یقین کر، کل شام کوں تیرا نکاح ہے نجو نال۔ اوئے یار، میں ہک ݙو دفعہ اوکوں الواوݨ دی کوشش کیتی ہے، میکوں ایویں گندیاں نظریں نال ݙیہدی ہے۔ اگر ہوں انکار کیتا نا، میرا دل ترٹ ویسے یار۔ نہیں ٹرٹدا، میں تیکوں آکھ ݙتم نا۔ اچھا۔ بس، ایݙے ݙیکھ۔ آ ونڄیں توں۔ او نہ ہووے پل، اتھاں میکوں ہاں کر ونڄیں تے ولا کل توں آویں نا۔ ٹھیک ہے؟ کل شام کوں 5 وڄے۔ اچھا۔ نجو نال تیرا نکاح ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے؟ اوئے دل خوش کر ݙتی وے یارا۔ بس یار۔ آخری دفعہ تیکوں مل گھناں۔ کیا مطلب؟ اے میرا مطلب ہے، کنوارے بندے کوں میں آخری دفعہ مل گھناں نا۔ اوئے یار، شادی ویسے۔ میرا دل نہیں منیندا پیا یار۔ ݙیکھ، چنڳا نہیں لڳدا۔ ولا مکردا پئیں توں، مکرنا نہیں نا یار۔ اوئے یار دی یاری کوں ݙیکھاں، دنیا دے طعنے کوں ݙیکھاں، آکھسن ݙیکھ یار ہا۔ میں دنیا کوں بھا لا توں، دنیا والے پاسے پرواہ ہی نہ کر توں۔ بس توں یار دی یاری ݙیکھ۔ اچھا۔ ہاں، ٹھیک ہے۔ چلو ٹھیک۔ کل شام 5 وڄے۔ پکی ڳالھ ہے۔ پکی ڳالھ ہے۔ بس سہرے شہرے پا تے آ ونڄیں۔ کل تیرا نکاح نجو نال ہے۔ میرا یار، میرا یار ویندا پئے۔ ٹھیک ہے ولا، ہاں، میں ولا ویندا پیا۔ واہ وے نصیبا، دل تاں نہ کریندا ہا، لیکن یار دی خاطر قربانی ݙیوݨی پوسے۔ چل وے غیر دین۔ ابا سئیں، نکاح شروع کروں؟ جی، جی، کرو سئیں۔ ہاں، قاضی صاحب۔ وے، میݙی ڳالھ سݨ، حالی وی وقت ہے، ݙسا، توں راضی ہیں نا؟ میں راضی ہاں یار، ݙیکھ، اے ݙیکھ، میں راضی ہاں بس۔ میݙی ڳالھ سݨ، میݙا دل کیوں نہیں منیندا یار؟ اے نجو راضی ہے، نجو؟ او وی راضی ہے نا، ٻیٹھی ہے۔ اچھا۔ ہاں، میں ہی راضی ہاں۔ پکی ڳالھ؟ ہاں، ہاں، میں راضی ہاں۔ ٹھیک ہے، او پتاسے والے کوں آکھیں، کھجور۔ ہاں، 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 چھوہارے، چھوہارے وی ہے، بھائی۔ ہاں، ٹھیک۔ بھائی، بھائی، نکاح شروع۔ قاضی صاحب۔ جی سئیں۔ نکاح شروع کرو سئیں۔ ہاں سئیں۔ بھائی یار، ولا ہی سوچ گھن وے یار۔ ولا نہ آکھیں جو یار میݙے نال دھوکا کر ڳئے، میں حالانکہ یار مار میں کائنی یار۔ توں میݙا بھرا ہیں، میݙا دل کیوں نہیں منیندا پیا؟ بس، تیرا دل منیندا پئے، توں ٻہہ۔ اچھا۔ جے ویلے میں راضی ہاں، نجو راضی ہے، ہوندا پیو راضی ہے، بس ٻہہ توں ٻہہ۔ ٻہہ، چلو، ٻہہ۔ ٹھیک ہے۔ ابا، توں راضی ہیں نا؟ جی، جی، راضی۔ بس۔ ٹھیک۔ نجو، توں راضی ہیں نا؟ بس، نجو راضی ہے، ہوندا پیو راضی ہے، میں راضی ہاں۔ باقی راضی ہے۔ کھلی ہے، کھلی۔ کھلی ہے نا، مطلب راضی ہے نا، مطلب ہے۔ بس، او راضی ہے تاں سب راضی ہے۔ ٹھیک ہے۔ قاضی صاحب۔ نکاح شروع کرو۔ وے یار، ڳالھ سݨ، ولا ای سوچ گھن یار، ساری زندگی دا ساتھ ہے۔ ایویں توں پریشان رہ ویسیں جو تیݙی منگیتر ہݨ ٻئے پاسے پرنیج ونڄے، چنڳی ڳالھ کائنی۔ میں اپݨے در تے کینا ونڄ ݙیساں نتݨ۔ او یار، نہ ونڄ ݙیویں توں۔ مطلب؟ توں بالکل نہ ونڄ ݙیویں۔ جݙے توں ویندا پئیں، ہاں، اُݙے امسے کوئی کائنا ہووݨے۔ کیا مطلب؟ میرا مطلب ہے، توں تاں آخر ہیکوں اپݨے گھر گھن ویسیں نا۔ ہاں، ہاں۔ میں اُݙے کیوں امساں ولا؟ متاں اُݙے ولا آ ونڄے اٹھے ویلے سئیں۔ نہ، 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 بس۔ ہاں، ٹھیک ہے۔ میں نہ امساں، میں راضی ہاں۔ میرے کوں رشتہ قبول ہے۔ چلو، قاضی صاحب گھنو، بسم اللہ پڑھو۔ قاضی صاحب۔ جی سئیں۔ نکاح شروع کرو۔ ہاں سئیں۔ بسم اللہ پڑھو۔ نکاح شروع نہیں تھی سڳدا۔ او کیوں نہیں شروع تھی سڳدا؟ او کیوں نہیں تھیندا؟ پیسے کڈھ پئے میرے۔ کیا دے پیسے؟ اچھا، کیا دے پیسے؟ اوہے پیسے۔ کیا؟ اچھا، ہݨ کیا دے اشارے کریندیں؟ پیسے کڈھ جلدی، تیں میکوں آکھیا جو نکاح کنوں پہلے پیسے ݙیساں۔ نکاح، اے تیکوں میں کیا ݙے ݙیساں یار، ونڄ۔ کیا ݙے ݙیساں؟ کہنا سئیں پہلے پیسے۔ اے کیا رولا ہے؟ وے ہک منٹ بس، وے یار کیا مسئلہ تہاکوں؟ جیں ویلے دلہن راضی ہے، دولہا راضی ہے، ہوندا پیو راضی ہے، سارا جہان راضی ہے، وچ شیطان آ ڳئے۔ اچھا، شیطان ہی میں ہاں؟ ہاں؟ اچھا، اوئے یار۔ ہݨ میں کہنا چپ رہساں۔ اوئے کیا ہے، ایݙے ݙیکھ، ایݙے ݙیکھ۔ اوئے یار۔ کیا ہے یار؟ توں پیسے پا تے گھن گھنیں۔ نکاح دے بعد یار، قرضہ بندہ ݙیوݨا ہوندے، لین دین ہوندے رہندے۔ میں تیکوں شام کوں گھن گھنیں، من گھنیں دے ݙے۔ میری ڳالھ سݨ، میں شیطان ہاں نا؟ بھائی جان، میری ڳالھ سݨو۔ اوئے یار، ڳالھ سݨ۔ تیری ساری، میری ڳالھ سݨ۔ ٹھیک ہے، بندہ کئی ویلے اچے چلے تھی ویندے رہندے، لین دین ہوندے رہندے۔ جوگی صاحب، ٻولو، ٻولو، کیا ڳالھ ہے؟ ٻولو۔ اوئے یار، ہک منٹ عباس سئیں، توں ٹینشن نہ گھن۔ یار، ٹھیک ہے، تیکوں ݙے ݙیساں شام کوں، آہدا رکھݨا۔ تیں کیا وعدہ کیتا؟ نکاح کنوں پہلے۔ ولا ہݨ میں شیطان تھی ڳیاں۔ بھائی جان، میری ڳالھ سݨو۔ نکاح کنوں پہلے؟ جی ہاں۔ کیا؟ میری ڳالھ سݨو۔ ہاں، سݨاؤ۔ میں تہاکوں ݙسیندا۔ ہاں۔ اصل ڳالھ کیا ہے؟ اے بندہ میکوں ملیا رستے اچ۔ اچھا۔ اے میکوں آکھے کہ او چھوکری کھڑی ہے ہک ککر تلے۔ ہاں۔ توں ہوں کنے ونڄ، ہوں کوں آکھ جو توں جیندے نال شادی کریسیں، او پہلی رات گھوٹ مر پمسے۔ ہیں میکوں آکھیا، اے میرے نال کیتا 5000 دا وعدہ۔ ایں آکھیا کہ میں نکاح کنوں پہلے تیکوں پیسے ݙیساں۔ اوئے، تیکوں کجھ نہ تھیوے، بلکہ تیکوں ٻہوں کجھ تھیوے۔ وے، وے، جیویں اتوں کالا ہیں، ایویں اندروں کالا ہیں توں۔ وے عزیزا، وے میں تاں تیکوں اپݨا یار سمجھاں۔ وے کیا کیتی ہوئے توں؟ وے میری منگیتر کوں توں پاوݨ چاہندا ہاویں۔ اے تاں شکر ہے جو نکاح تھیوݨ توں بچ ڳئے۔ جے اگر نکاح تھی ویندا، توں تاں مرے کائنا ہا۔ میں مر ونڄاں ہا، تیکوں ݙیکھ ݙیکھ تے ہیندے نال۔ اے یار نہیں، اے یار مار ہے۔ اے یار مار ہے۔ پہلے تاں میکوں توں ݙس، تیکوں کئیں آکھیا کہ توں 5000 دے پچھوں کہیں دی محبت، کہیں دا گھر برباد کر؟ میرا خانہ خراب تھئے، توں ہی رہ پہلے۔ شیطان آ۔ ہاں؟ چلو، ہک تاں ڳیا۔ توں ݙس ہاں وے، توں میرا یار ہاویں۔ میرے کو ڳالھ سݨو۔ میں تیری ڳالھ بالکل سݨ۔ کل دے دور دے وچ ایہو جیہے شیطان یار آ ڳئے نے۔ ݙسو جان، شکر ہے تیرا ہوندے نال نکاح نہیں تھیا۔ پہلے پتہ ہے ایندا۔ ݙیکھ، تیکوں پتہ تاں توں کیوں نہیں ݙسیا؟ بس شکر ہے۔ گندیاں اکھیں گھن آئی۔ اوئے ایندے اکھیں اوئے گندیاں ہن۔ توں چھوڑ ݙے ایکوں۔ شکر ہے تیرا ہوندے نال نکاح نہیں تھیا۔ قاضی صاحب، ابا، بس میرا ہیندے نال نکاح پڑھواؤ تساں۔ پاؤ، قاضی صاحب، میرا نکاح پڑھواؤ۔ گنو، پاؤ۔ آمین۔ آمین۔ مبارک ہووے۔ مبارک ہووے سئیں۔ خیر مبارک، تہاکوں وی مبارک ہووے۔ بس۔